خدي. كمان تعظيم يا كوكو، كمان تعظيم. تعال اوريك شيء. ويني؟ اليوم رحت مغسلة ملابس اليوم الصباح. شوف ايش كاتب في الايصال بالله. ابو مشعل كوكو الخبل. كم انت عظيم يا كوكو، كم انت عظيم. خلاص يا ولد، بس اصورك شوي. ايش فيك؟ تصوير شوية بس. ولد شوي شوي شوية بس. تعرفون يتضايق بالتصوير وكذا. وش هذا الكلب؟ مشعل كلب، مشعل كلب. ليه؟ ايش سوالك؟ ليه؟ ليه؟ ليه قليل ادب؟ ليه؟ ليه؟ أنا كلب. يقوله قبل شوية حتى بوريك تصوير. هذه ذمة أمام الله، لازم أعلمك. هو قالها لك، قال مشعل كلب. أنا كلب. أقول والله إنك قلتها وإني أنا موثق التصوير يوم قلتها يا كذاب. الصيصة تبى تصرف، تبى تصرف، تبى تصرف، ها؟ ايش تبى؟ لازم اعلمه. ايش اسكت؟ اسكت؟ اسكت يا قليل ادب؟ هذه ذمة لازم اعلمه. الله يا قوم، الله يا قوم. كنت من عجز. مش على الكلب هو كوكو. مش على الكلب مرة ثانية، مش على الكلب. الله يا قوم. طلبني اروش الخبل، قلت له اوكي. شو حلوين؟ شو حلو؟ الصيصان. يلا ارقص. ارقص. ها. هلا هلا. سوي لك مساج، ما تبغى؟ محبوب كيف وشاطر، ها؟ شفت؟ اسوي له مساج. تعال اسوي لك مساج. تراك نفسية أنت، نفسية. أدري في ناس بيقولون الله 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 يقلع الكذاب يا سعيد. بصراحة أنا ما لي دخل، يعني هي صورة. خلني أكمل يا كوكو وأتكلم مع الناس. الناس جالسين ينتظروني، ينتظرون مني. تجي تضحك إلى متى يعني؟ المهم يا جماعة، اللي أنا أبغى أوصله لكم، الببغاء الإفريقي تروه ذكي إلى أبعد درجة. الصورة اللي قبل شوي اللي أنا نزلتها، أنا مصدق كل كلمة انقالت في الصورة. أدري في ناس بيقولون لا في شيء يعني تحس فيه، لا أنا مصدق كل شيء. أتكلم عن نفسي لأني أنا عاشرت هذا الببغاء وعايش معه. ببغاء ذكي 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 يا جماعة بشكل مو طبيعي. بعطيك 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 يا ابو بطنين، بعطيك. ايش اللي كذا؟ ايش تبغى؟ شايفني واحد من الشارع انا؟ هي هي هي، تراني اكلك واشربك ابو الشباب. ولد ايش بك انت؟ انت تقطع ملابسي ليه؟ كوكو. شوف ال stand هناك، ايش جابك على رجلي؟ ايش جابك على رجلي؟ يلا روح. ايش تبغى؟ حلو، ايش ابغى؟ ريشك يا ابو الشباب، خذها معك القفص. ايش رايك احدد لك الشنب والعارض؟ ايش رايك؟ روح روح، اطلع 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 اطلع، خلاص اطلع، خلاص اطلع، خذ عفشك ويلا مع السلامة. شو تقعد تهددنا انت كل يوم؟ انا بروح انا بروح، اطلع. خليك من محبوب، انت بتطلع، تبى تروح؟ اجهز اقفاصك واكلك واطلعك؟ الحين انت تبغى البقالة ولا لا؟ نروح لها. طب كوكو مو لازم ناخذها. ها. لازم ناخذها يعني؟ اكيد. ايوه. اكيد تبغاه؟ ايوه. طب يركب قدام ولا يركب ورا؟ قدام. يركب معي قدام وانت؟ وانا ورا. انا معك، انا معك، يلا مشينا، يلا يلا امشي، اطلع. اسكت. بسم الله عليك. يلا يلا اركب اركب اركب. حي الله شعول. حييك حييك بابا، الله يسعدك. حي الله شيخ الببغاوات. هاي هاي، شوفي شوفي شوفي. وين يروح؟ بيروح عند امه. ليش؟ مسكين واضح عليه. حي الله حبايبي، كيف حالكم؟ وش اخباركم؟ اكبر غلط انك تستحم وتطلع. بديت اعاطس. ترى عيب عليك. ها شعول، كيف وين نروح؟ فين تبى نروح؟ ايش رايك نروح نتقهوى؟ وين؟ هنا في كافي قريب. بابا ما بروح. ايش تبى طيب؟ بروح بقالة. بوديك والله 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 بوديك البقالة. وانت ايش تبى؟ وين؟ وين تبى نروح؟ واحد قهوة مقطرة صغير. ايوه. ايش تبغى انت؟ وانا ابغى دونت. يبغى دونت. دونت. بس. Thank you. نسيت، اسف. ايش تشرب يا كوكو؟ بابا انا وسخ، انا وسخ ليه؟ ايش سويت لك؟ اطلع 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 يا ولد. اطلع اطلع. ايش ردة الفعل هذه يا ولد؟ ولد، ايش ردة الفعل هذه؟